فرمائي اي منهنجا ٻانها جيڪڏهن منهنجي نعمت ملئي تو ڪروڙ جو بنگلو ٺهرايو، 80 لک جي پراڊو گاڏي ورتي، 50 جريب زمين جو سودو ڪئي، گهر ۾ ٻچڙو ڄائو آ يا پٽ جي شادي جي خوشي آ. هاڻي ناچ نه ڪجان، گانا نه هلائجان، موسيقي راڳ نه ٻڌجان، اداڪار فنڪار نه گهرائجان، شراب جون بوتلون پنهنجي اوطاق ۾ سنگت کي نه پيارجان. فرمائين لئن شڪرتم لازيدنڪم منهنجي نعمت ملئي ته وضو ڪري مسجد ۾ آ. ٻه رڪعتون نفل نماز شڪراني جي نيت سان پڙهي رب کان دعا گهر يا الله هي بنگلو به تو ڏنو گاڏي به تو ڏني زمين به تو ڏني ٻچڙو به تو ڏنو پٽ جي شادي جي خوشي به تو نصيب ڪئي آ يا الله هي سڀ مهربانيون سڀ نعمتون تنهنجون هن. فرمائين لئن شڪرتم لازيدنڪم جيڪڏهن ائين شڪر ڪندؤ ته مان رب اڃا وڌائي ڏيندوسانو. ما يفعل الله بعذابڪم ان شڪرتم وآمنتم. رب فرمايو، مون کي ڇا ٿيندو جو مان توهان کي عذاب ڪيان جيڪڏهن توهان شڪر گذار ٻانها بڻجي وڃو؟ ڪهڙو مون کي فائدو ٿيندو جو توهان کي پيدا ڪري وري باهه ۾ ساڙيان؟ منهنجي توهان سان دشمني ته ڪانهي. فرمائين، ان الله بالناس لرؤوف رحيم رب فرمايو، ايترو ابو اما توهان تي مهربان ۽ شفيق ناهي جيترو مان رب توهان جي مٿو مهربان ۽ شفيق. اما پنهنجي ٻچي کي باهه ۾ ساڙيندي؟ رب پنهنجي ٻانهي کي باهه ۾ ڪيئن ساڙيندو؟ حديثن جي ڪتابن ۾ اچي ٿو هڪ ڪراڙي مائي نبي سائين وٽ آئي، سائين جن کان سوال ڪيائين، سائين توهان پاڻ فرمايو آ ته ايترو اما جو پنهنجي ٻچي سان پيار ناهي جيترو رب جو پنهنجي ٻانهي سان پيار آ. سائين جن فرمايو، هائو اما مان ائين فرمايو آ. ان ڪراڙي مائي چيو، سائين توهان ائين به فرمايو آ ته جيترو اما جو پنهنجي ٻچي سان پيار آ، رب جو 70 دفعا انهي کان وڌيڪ ٻانهي سان پيار آ. سائين جن فرمايو، هائو اما مان ائين به فرمايو آ. ته ان ڪراڙي مائي چيو، سائين مان چلهه تي ويٺي هيس، باهه ٻري پئي، منهنجو ٻچڙو ذري ذري باهه ڏي پيو وڃي، مان ان کي باهه کان بچايانس، وري باهه ڏي پيو وڃي، وري باهه کان بچايانس پئي. سائين منهنجي دل ته ايترو به برداشت نه ٿي ڪري جو منهنجي ٻچي کي آڱر ۾ ڪو باهه جو تئو اچي. پوء رب جنهن جو 70 دفعا مون کان وڌيڪ ٻانهي سان پيار آ، اهو رب پنهنجي ٻانهي کي باهه ۾ ڪيئن ساڙيندو؟ سائين ڳالهه مون کي سمجهه ۾ نه ٿي اچي. وڏو سوال ڪيو، سائين جن خاموش ٿي ويا. ڇو ته قرآن مجيد ۾ الله سائين فرمايو، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ رب فرمايو، منهنجو نبي پنهنجي مرضي سان نه ڳالهائيندو آ، جڏهن به منهنجو سهڻو نبي ڳالهائيندو آ، زبان محمد مصطفيٰ جي هوندي آ، پر ڪلام الله جو هوندو آ. الله تعاليٰ جبريل کي حڪم ڪيو، جبريل جي رب جليل! وڃ منهنجي محبوب کي چئو، سهڻو انهي ڪراڙي مائي سچ چيو آ، جيترو اما جو پنهنجي ٻچي سان پيار آ، مان رب جو 70 دفعا انهي کان وڌيڪ ٻانهي سان پيار آ. جيئن اما پنهنجي ٻچي کي باهه ۾ جلڻ برداشت نٿي ڪري، منهنجا محبوب مان رب به پنهنجي ٻانهي کي باهه ۾. ڪونه ساڙيندس، پر بشرطيڪ ٻانهو مان رب کي رب ته سمجهي. مان رب پنهنجي ٻانهي کي باهه ۾ ڪونه ساڙيندس، پر بشرطيڪ ٻانهو مان رب کي رب ته سمجهي. ٿرپارڪر جا مسلمانو هاڻي مان توهان کان پڇان ٿو جيڪو ٻانهو رب کي رب سمجهندو اهو نماز ڇڏيندو؟ جيڪو ٻانهو رب کي رب سمجهندو ان جي ڪنڌ تي ڪاتي وهي ويندي پر نماز کي نه ڇڏيندو. جيئن منهنجو سهڻو حسين سائين ڪرب بلا جي سرزمين تي آيو. 72 ساٿي شهيد ٿي ويا، ڀائر شهيد ٿي ويا، ڀاٽيا شهيد ٿي ويا، ٻچڙا شهيد ٿي ويا. خيمن کي باهه ڏني وئي، يار جي ڪا شيء ڪانه بچي، صرف جان بچي آ. ظهر جي نماز جو ٽيم ٿي ويو، حضرت حسين سائين فرمايو، شمرا پري ٿي ته مان نماز پڙهان. شمر چيو، يار تون عجيب آن، نماز پڙهبي آ وضو سان، پيئڻ جي لاء پاڻي ڪونهي، تون نماز ڪيئن پڙهندين؟ حضرت حسين سين فرمايو، تون قرآن مجيد کان جاهل آن. الله سين فرمايو، فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا. ڇهون سيپارو سورت مائده ٿو پڙهان. رب فرمايو، پاڻي نه مليو ته مٽي سان تيمم ڪري نماز پڙهو پر نماز کي ڇڏڻو ناهي. حضرت حسين سائين مٽي سان تيمم ڪري نماز جي نيت ڪئي، قيام ڪيائين، رڪوع ڪيائين، جڏهن سجدي ۾ ويو، دشمن وار ڪيو، سر ڌڙ کان جدا ٿي ويو. انهيء جي ڪري ڪنهن چيو آ نبي نانا علي بابا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجده عبادت هو تو ايسي هو تيمم خاڪ سي هوئي لهو سي غسل سيد هو. لب دريا پياسون ڪي شهادت هو تو ايسي هو سر نيزي پي حضرت ني سنايا يون ڪلام الله فرشتي ڀي هوئي حيران تلاوت هو تو ايسي هو نبي نانا علي بابا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجده عبادت هو تو ايسي هو جيڪو ٻانهو رب کي رب سمجهندو آ ان جو سر ڌڙ کان جدا ٿي ويندو پر نماز کي نه ڇڏيندو آ. ۽ ٿر جا مسلمانو نماز اهڙو عمل ٿئي جو ڪڏهن به نماز جي معافي نٿي ملي سگهي. تون غريب آن تو تي زڪوات ناهي، تون غريب آن تو تي حج ناهي، تون بيمار آن تو تي روزو ناهي، خوش ٿي پو روزو رک، تون سفر ۾ آن تو تي روزو ناهي، گهر موٽي پو روزو رک، پر نماز اهڙو عمل جو امير تي به نماز ته غريب تي به نماز. وڏي تي ته نماز پر ننڍي تي به نماز. مان نه ٿو چوان منهنجي نبي فرمايو مروا صبيانڪم بالصلوة اذا بلغوا سبعا فرمايو جڏهن توهان جا ٻچا ستن سالن جا ٿين ته نماز جو حڪم ڪيو. گهر ۾ ته نماز پر سفر ۾ به نماز جي معافي ناهي. واذا ضربتم في الارض ان تڪثروا من الصلوة رب فرمايو جڏهن زمين ۾ سفر ڪيو ته چئن رڪعتن جي جاء تي ٻه رڪعتون نماز فرض پڙهو پر نماز کي سفر ۾ به ڇڏڻو ناهي. تندرست تي ته نماز پر بيمار تي به نماز. مان نه ٿو چوان منهنجي نبي فرمايو بيهي نه ٿا سگهو ته ويهي پڙهو، ويهي نه ٿا سگهو ته سمهي اشارن سان نماز پڙهو، جيستائين هوش اٿو تيستائين نماز جي معافي ناهي، باقي بيهوش ٿي ويو ته پوء ميار ڪانه اٿو. مرڻ کان بعد حج ناهي، مرڻ کان بعد زڪوات ناهي، مرڻ کان بعد روزو ناهي، پر مسلمانو نماز اهڙو عمل اٿو جو مرڻ کان پوء به جاري جنازي جي نماز. صورت مختلف آ پر نماز هلي ٿي. قبر ۾ روزو ڪونهي، قبر ۾ حج ڪونهي، قبر ۾ زڪوات ناهي، پر مسلمانو نماز اهڙو عمل ٿو جو قبر ۾ به جاري. مان نٿو چوان منهنجي نبي فرمايو جنهن تي تنهنجو به ايمان ته منهنجو به ايمان. خدا جي ذات جو قسم آ آسمان چيرجي سگهي ٿو، زمين ڦاٽي سگهي ٿي، جبل ۽ پهاڙ پرزا پرزا ٿي سگهن ٿا، پر آمنه جي لال اسان جي مٺي نالي واري محمد مصطفيٰ جو قول ڪوڙو نه ٿو ٿي سگهي. منهنجي نبي فرمايو جڏهن نمازي مري ٿو وڃي، ڪانديل کي قبر ۾ پوري موٽي ٿا اچن، منڪر نڪير فرشتا قبر ۾ پهچن ٿا حساب جي لا ته نمازي چئي ٿو دعوني ان اصلي يار مون کي ٿوري مهلت ڏيو ته مان ٽيپهري جي نماز پڙهان. فرشتا چون ٿا يا الله هن کي ته هتي به نماز ٺهي رفع مان ٿو ڇڏي ڏيوس نمازي کي جنت جي دري کولي ڏيوس جنت جو بسترو وڇائي ڏيوس. رب ٿو چئي نم نم ڪنومت عروس او منهنجا نمازي ٻانها بس هاڻي يار ننڊ ڪر جيئن گهوٽ ڪنوار سان شاد سڪون ۾ هوندو آ هاڻي قيامت تائين تون قبر ۾ سڪون ڪر آرام ڪر نماز جي صدقي پيو مزا ماڻ يا نماز قبر ۾ به هلندو. پر محشر جي ميدان ۾ به نماز کان سوا چارو ڪونه اٿو. قيامت جي ڏينهن روزو ڪونه هوندو، حج ڪونه هوندو، زڪوات نه هوندي، پر ٿر جا مسلمانو نماز جو قيامت تائين جاري آ، مان نٿو چوان. قرآن ٿو فرمائي، يوم يڪشف عن ساق ويدعون الي السجود اڻٽيهون سيپارو سورة قلم ٿو پڙهان، قرآن ٿو فرمائي، جنهن ڏينهن پني کولي ويندي. لکن ٿا انسان جي ڪنهن تي ڪاوڙ هوندي آ. پوء ٻانهون به ڪنجيندو آ، ور به مٿي کڻندو. قيامت جي ڏينهن الله تعاليٰ. ڪاوڙ ۽ غصي ۾ هوندو. رب فرمائيندو، ذرني ومن يڪذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون رب فرمائيندو، اڄ مان رب کي. الرحمٰن فلا تسمع الا همسا سورهون سيپارو سورة طٰه ٿو پڙهان. قرآن ٿو فرمائي قيامت جي ڏينهن جڏهن رب ڪاوڙ ۽ غصي ۾ هوندو، مولوي، پير، فقير، ولي ته پنهنجي جاء تي پر قرآن ٿو فرمائي نبين ۽ رسولن جا به آواز بند ٿي ويندا. فلا تسمع الا. بوڙ بوڙ جو آواز ٻڌڻ ۾ ايندو باقي ڪير ڳالهائي نه سگهندو. يوم يقوم الروح والملائڪة صفا لا يتڪلمون ۽ رسول به رب جي اجازت کان بغير ڳالهائي نه سگهندو. سچو قرآن سچو اهو ڏينهن ٿيندو. نبي سائين فرمايو 120 صفون تيار ڪيون. 40 صفون سوا لک نبين جي امت جون 80 صفون اڪيلي مان محمد مصطفيٰ جي امت جون سڀ صفن ۾. رب جي طرفان آرڊر ٿيندو يدعون الي السجود سجدو ڪيو. ٽيون ساري بنڊ وانگر بيٺا هوندا، لا يستطيعون، قرآن ٿو فرمائي سجدي جي طاقت ئي نه رکي سگهندا، پوء رب ڪاوڙ ۽ غصي ۾ فرمائيندو جن سجدو ڪيو انهن جي جاء جنت، جن سجدو نه ڪيو انهن جي جاء جهنم. ٿر جا مسلمانو قيامت جي ڏينهن مسلمانن جي جنت ۽ جهنم جو فيصلو به نماز تي ٿيندو. ڪافرن کي ڇڏي ڏيو. يهودي، عيسائي، باگڙي، ڀيل، ڪولهي، ماڙيچا انهن کي ڇڏي ڏيو. انهن سان.